بس سائين بس ڪو اچي پوء هي تون ناٽڪ گهر هلي رک ٻهاري. مر پوي ماکي ته تنهنجي پرڪارن جي خبر آهي تون پهتل فقير آن. ٻڌوئي مارڪا پوي ڪو اچي تعويذ ڌاڳي کان ته پوء هي ڦرڙاٽ گڏهه وارا هن ماکي سڄي خبر آهي تنهنجي. ڏس ڏس همراهه ٿو اچي گراڪ معنيٰ ڦاٿو ٻوهاري واري وٽ آيو معنيٰ ڦاٿو ڏوڪڙن جي بارش ڏني. چيلا هوشياري سان خيال سان ٺيڪ آ پاڻ کي ته خبر آ. مان ٺڳ سڃاڻيندو آهيان تون دهلي جو ٺڳ آهين گڏهه وارا ڀرڙاٽ ڪرين ٿو پوء اچي ته پوء هي تون فلم ڪر نه. پوء خيال سان ٺيڪ آ ۽ اٽڪل سان ڏوڪڙ ڏوڪڙ مڙي ڪڍنداسي توکي ته خبر آ منهنجي حوالن جي نه. سائين پوء ته مان کي خبر آ تون پهتل فقير آن. شرم حيا ڪونه ٿي ڦ گڏهه وانگي ڦرڙاٽ ڪرين ٿو جڏهن ڪو ماڻهو اچي پوء اهي ناٽڪ ڪر. ڳالهه ٻڌ ڀلي تون مان کي گڏهه چئو ٺيڪ آ هاڻي ڳالهه ٻڌ ڪو ماڻهو اچي متان اهي ڪام ڪانو اچي مون تي چئي ته گڏهه وانگي ڦرڙاٽا ٿو ڏي رڙيون ٿو ڪرين خيال سان عزت ڪجانء ڏوڪڙ ڏوڪڙ ڪڍنداسين ڏوڪڙ هيڏي اٽڪل سان چوندومانء ظاهر ڪري ٻه ٽي ڏوڪڙ وڌائي ڪري چئس. بابا ٻهاري وارا بابا ٻهاري وارا بابا. سائين هيڏ هيڏ هٿ فقير کي هٿ نه لاء پنهنجي هن ۾ آ. ڪيئن هن ۾ آ بابا مائي. ۾ آ بابا سائين. چيلا هن کان پڇا ڪر ته هن جو ڇا مسئلو آ. ٻه ٽي روپيا وڌائي ڪري چئجانء ٺيڪ آ. ٻهاري وارا بابا. آهستي ري آهستي ايڏو آواز سان نه ڳالهاء فقير سان هلو ڦري آ هت ويهه. متان ٻوڙو آ. ٻوڙو. ها مان کي همراهه چيو ٻوڙو آ ٿورو تيز ڳالهاء. تون پنهنجو ڪم ڪرائين ٿين يا وري. ڪم ڪم مان ٻهاري وارا بابا. جيڪو مسئلو ڪهڙي يار هڪڻي ڪهڙي يار جيڪو تنهنجو مسئلو آ هتي پيش ڪر. بابا ڳالهه ٻڌ فقير. هڪڙو منٽ جيڪو به تنهنجو مسئلو آ هتي پيش ڪر انشاء الله هڪ ئي هڪ ٿي. پڪ بابا جيئن چوندين اونئين ئي ڪنداسين. مان کي ڏسي نه مان ڇي ٿي ويو آهيان ڏسي اي اڇي ڏيڙي ٿي وئي آهي وڏا وار ٿي ويا. تون پنهنجو ڪيس کڻي آيو آهين يا ڪنهن ٻئي جو؟ پنهنجو پنهنجو مان کي ڏس مان اڃا شادي نه ڪئي آ مون کي شادي ڪرايو شادي. لعنت پئي اڇي ڏاڙهي ٿي اچي لا شادي اڃا نه ڪئي اٿئي. چيلا اسان ڪهڙو وري شادي شده آهيون. سائين چئي ٿو ڪو مسئلو ئي ناهي با فقير سائين چئي ٿو ڪو مسئلو ئي ناهي شادي به ڪو مسئلو آهي هن جي اڳيان. ڪراء يار شادي ڪراء ٻيلي ائين نه ڪر. چپ چيلا ها سوالي بي سالي آئي بلا ٽال تون جلد جلال تو آئي بلا ٽال تون هيٺ ٿورو ٿورو جھڪي وري هيٺ ها پٽ ها ٻچا ڏي حال احوال ٿيو ڇا مسئلو آ. اهڙا ڌڪ هنياسين ته شادي کان اڳ هن جا سيل سڙي ويندا. اهو بڪو آ بي حيائي جو معنيٰ بڪو آ. رپورٽ ڪر سائين بچڙو ٻڌاء تون فقير سائين مان کي چيو ته رشتو تنهنجو ڪنهن کان گهريو هئي ڪا مڱ جا ڪا اٿئي آسرو جا ڪو ڪو نه ٿو ڏئي جا پئسو نه ٿي سڃو آ جا پاڻ ۾ ڪجهه نه ٿي. بابا هاڻي ڳالهه ٻڌ سڀ ڪجهه آهي مون وٽ دل چاهي ڪر تون سڀ ڪجهه آهي ٺيڪ آ نه پئسو به آهي مان وٽ. واه واه جو مين مسئلو ٿي پئسو اٿي ائين سمجهه هر شئي ٿي. پئسو جام آ مان وٽ پئسو جام آ. ڇا مسئلو آ ڇا جي ڪري توکي هن مهل ۾ ڇا. بابا توهان کي پئسا ڏيندم جيترا چوندو منهنجي شادي ڪرايو يار مان ڇا بچو آهيان ڏسو هي. او ٺهي توکي لعنت اهو چوان ٿو ته تو ۾ مسئلو آ تو ۾ مردانگي ناهي جا ڪا مڱ هجئي اها نه ٿا ڏني جا. اڙي چپ ڪر اهي غلط ڳالهيون ڪرين ٿو مان وٽ سڀ ڪجهه آهي پاور آ فل آ مان. پوء هن مهل تائين مالڪن تو ڇو نه مليو ٿي؟ پوء تنهنجي هن تان ڇو آيو آهي؟ مليم مان جيڪو آهي فقير مان کي تعويذ ڏيڻ جي مائي ماري پاڻ اچي. ها. ٿورو پٺي هيٺ ڪر، دعا ڪيائين. وري هيٺ. هاڻي مسئلو ٻڌاء. ٺيڪ آ بابا. ڇا ڏيانء، ڌاڳو ڏيانء، تعويذ ڏيانء، ڇا ڏيانء؟ بابا جيڪو ڏي پوء منهنجي شادي ٿئي جلدي وڃي جيڪو به ڏي. هيڏي آ. ها. هيڏي آ. اهو پئسا ڪڍ، ڪجهه سامان گهرائي پڙهائي ڪرائينداسين. ڪم ٿي ويندو. رپئي جو رپيو ڪم نه ٿئي پوء چئو تون. تون هاڻي هيئن ڪر. ها. توکي مان پئسا ڏيان ٿو. ها. هاڻي نه آهن هتي. مان توکي ڏيان ٿو. ٻوهاري، ڪوٺي واري. اهي وغيره وغيره. سائين 9500 جو پاساري تون سامان وٺي اينداسين. ها. ٺيڪ آ. ها. وڏا ڦوٽا، ننڍا ڦوٽا، مٺيون ڪاٺيون، جعفران، مقصد ته وڏي ڪجهه شيء آ. ها. ۽ جيستي جمن به وتيون آ. ها. جيستي جمن وتيون آ، اهو انهي ۾ اسان پڇائي ڪري پڙهائي ڪنداسين. ها. ڪجهه توکي پيئائينداسين. ها. ڪجهه جاتون رشتي جو آسرو ٿي. ها. انهن جي در تي هارڻو آ. ٿي ويندو فقير، ڪا ڳالهه ئي ناهي، مان هاڻي ئي وٺي ٿو اچان، مون کي ڇڙو موڪل ڏجي، مان. وٺي تون نه آ، توکي نقلي شيء ڏيندا. توکي پئسا ڏيان ٿو، تون وٺي آ. پئسا کڻي آ، اهي سامان اسان وٺون، پوء جيڪي دل تنهنجي چئي فقير کي ڏجانء. پڪ؟ ها. 7000 چئي ٿو. فقير کي مان ٽيڪائي ڇڏيندومانء، ٽيڪائي. اهو هن جو حق آ، ڪم ڪندو، لازمي ڏيڻا پوندئي، باقي اهي 9500 کڻي آ سامان جا، مان هاڻي ئي وٺي اچان. انشاء الله تنهنجو ڪم پڪو آ پٽ. بابا فقير ٻوهاري واري جو اسان نالو ٻڌي آيا آهيون اسان جو منهنجو ڪم ٿي ويو هن ٻوهاري جو ٺيڪ آ هڻ هڪڙي هڻ هڪڙي هڻ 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 ناسن واري هڻي ٿي نه مڙدو هڻ پٺي آ نه ناسن واري هڻي ها بابا هاڻي پئسا اٿي ته مان وٺي اچان. هاڻي ڳالهه ٻڌو، پئسا هاڻي ته مان وٽ نه آهن. ته لعنت واريو ڪر کڻي آء سج لٿي کان پوء اثر نه ڪندوئي. ها. اهي گهڻا ٿي آء گهڻا ٿو ڏسونس نه اهي. آني ٿو فقير سائين آني ٿو کڻي آ پٽ پئسا کڻي آ. پئسا کڻي اچان. ها کڻي آ. ٿي ويندو نه ڪم. انشاء الله. ها. ها. ٻه ٻوهاريون ٻيون هڻائي متان ٿي وڃي. ها. وڏو بيهه جو پڪو آ. ٽوپي نه لاهيس نه. نه اها هٿ لڳي. خير آ فقير جو حساب نه مان وڃان هاڻي. ها. ٺيڪ آ. اي گڊي. تون پئسن جو بندوبست ڪر. دعا ڪري ڇڏيان آخري. پڪو. هڻ. اڙي ٽوپي هيري ٿي وو فقير ائين ئي جيئن اي لعنت ڇڏ. بس فڪر آهي نه مري وڃي. اهڙيون لعنتان به شاديون ڪندا. هاڻي الله ڪري پئسا آڻي. مان توکي چيا 7500 تون 9000 چئي ڇڏيا. مٿيان پئسا منهنجا ٿي نه ڏين. چيو توکي عقل ئي ناهي ڪم سي ڪم نمبر ته وٺين ها نه هن جو. آني ٿو شادي جي باهه ته ڏسين ٿو چئي ٿو اڇو ٿيل هو سڄو. ها ڏس نه مڇون مڇون به اڇيون وار به اڇا هيس.